افدمو همی دمتو بخیر و خوش من جماعت دی پستی داده با بحثی برنامه که کم برنامه که گله که واش کتوشه برای کوی برنامه پارا قازانج که اینترنته و هر وسط تو پاری لوی برنامه تو قازانج که توشه و گویزی بو رقم خو موبایله آنکو سیم کارته اجا چه سیم کارت تا کوراک بیتیان آسیا سر بیتیان زین بیت بو همیو درسته راستی گلکش من جسوی برنامه بکارتینم ولی برنامه برینو که پوره بس حاولت کرد بو پایپل از امازون اجا پایپل عراقیه يعني كم كسو باي بلا ويجم نبيو بكما بوست ولی نو که رقم زیاده کردی جبران دمت بیا بو بكما بوست اونجا مفویله ببینن و شراستی دادشتگی گلکی باشه یعنی ام حتی این خطر روزانه بل او خطر بیتجهه مفوی بمهمیه و ام قازانجا که لوی انترنت بکن اف انترنت هم کاتینی روزانه نیف ساعته که صبح بسره و او تشتیت دو بخواد که ان شاء الله ده پاره که باشه قازانج کن و دینو که اینم با بحث کم کد چه و هنگی برنامه بخوی نخوره کد چه پارال قازانج کن دبی شمیش بیت تو برنامه بکار بینی ولی تو نزونی پارا قازانج که از ویدیو دو با بحث کم که شیوه که گله که صنایع بخو پارا بدز ببینن بله جماعت گل ما بندینو که با بحث کم دست پیکی چنه سایتیم دو بخوابی برنامه دانلود کن چنه سایتیم دو تیچ آیفون اندروید .com ویرد ده اول پوسیت اگر اول پوسیش نه تو شیر پیا سرچه بنویسی به دست وینونا پارانیان میک مانی دست و هم باز میشه دست وینونا دی بودیتن بس انگلیسی خوش تر دب انگلیسی چیکن صح کنه بس نسی به دست تا دب انگلیسی نویسم میک مانی صح کنه هات اول پوسته لویره تو راستاخونا چی دانلود بکی دی واسه نقطه ده و دی اوپن این سفاری که اول با آیفونه بو چونکی ده رکلام یتن ویجا اگر تو براسری اینستاگرام ده وکی اول ده رکلام ده عاصبی نوگه هی لینکی اول باید دو سیستم بر دست لسایت من ده نو که دی با آیفونه دانلود کن اگر انت بلا خلی دن ده رکلام که ده رکلام سر بی و دی چیف جی خوبه نو که دی دانلود بید بوده بله جماعت اول با آیفونه بو اندروید نو که بحث کم راستی من اول سر آیفون من دانلود کردی من هی دی با سر اندروید بیجم چونکی لسر اندروید من برنامه چجا بکرده اینه بیجا دی بونگو باشتر بیتن دی بتر تیگن چونکی جور اولیه سر اندروید بله جماعت نو که سر اندروید تبلا خود دانلود دین اگر رکلام جو چنیه وکی آیفونه دی تو بکی تسر دی تو بی سر بنو دی چنه برنامه دو و دی بخو برنامه کلیک کلاب این نخوره بله جماعت نو که برنامه ها تخوره دی وکی اینه لویری تو شی ای برنامه بخودانیا سر جیمیل کی هم بخودانیا سر فیسبوکه از ادامه سر فیسبوک چونکی من اکانت کی سر جیمیله و دی کلیک کردم متابعه کن نو کده داخلی برنامه بین لویری دی پروفایل کی بخود چیکن وب کاملی او جناف الو و لویری شکل کی بده بلا مشکل کی او بخوبیدن نیکست اول کی فیرکوریه کی ادامه اول جور اول یم داخلی برنامه بین ویجویت بیشتر موصل تبلا خول ویدیو دای دی بوده پورین و تشتین اگر انت تبلا خول ویدیو دای صح کنه اشتنگ و دی وصل چیت و دی پوره بنگو بدازوین و دی تدویره دا حاجه نوکت از بنگو فیر کوریه بخوبیجم بله جماعت لویری کلیکی لویب کن و گود ایت کلیپ کن و لویری ریدیم لسری کلیک بکن لویری دی کوده که داخل که اف کوده یا سایت من ده های دی چیه کیه کوده لسایت من ده اینی صح کنه با کوده نفس یکی بنویسن 2 3 4 نفس یکی بنویسن چون که اگر نگه کوده داخل کن تقریبا دی بونگو دلار کو 200 سنت بونگو هن حساب بونگو دلار کو 200 سنت بین گله باشه دی جان کمی اوی کوده داخل بکن 2 دلار کو 200 سنت بونگو بین بس نفس یکی کوده داخل کن خلط نکن اما تاکید کرد یا درسته نوکه کنتینیو کن اول 0.2 سنت بما پی وادن وکینگ بینن و لسری وش وکینگ بینن صندوقه که های ما ویجلی بدن تقریبا منگو دولارک پی ویدن تبلا خوله بدن و پیم کن اول عندك پورا و زیرو تشت ما پی وادن اول ما بابوه تبلا خوله ده و پلی لیده لویر دو اکی لعبه کی بودیدن
قلت الشيء يعني دشن وكي شانسي هذا شانس خجار بني عندك بوريت ده وكي نه فيديو نه سكني نه شكلن يتبلغ خل إيكي ده ديك الوغا بيتا كده جو بتا كم بوريت ده وابن كونفيرم داري دين دولارك بوم دركه سكني بوريم بو دولارك ودوسا أو بترخرو بوجه بوج بو شانسين بوج دركه بله جماعة توجه أولي بوكو هم داخل برنامه بين بله جماعة سكنة سريع من 500 درهم زياريتين و1200 دلار من هاي هنگه بید بینن اوا خواره نویسی 300 دلار توشه 0.03 دلار پیب کره 300 درهم زیاری توشه 0.03 پیب کره دیچو اوا پور زیاری دست خواه دقال ما بن هانا فيديو و نویسی فيديو لفيري دي سحكي فيديو دي بوتا الخوري وكي سحكني ساعتا كل ساري يقولي دي 6 ثانية دي بوتا كان زكيتن كان زكي على صوص بوريتي دو وكان مسحكنا فيديو توي ناخوشن وكي فيجن فيديو تي هر وكي تيك توك و انستغرام انا بيت بلغات بن امجي دي 6 ثانية كباري خود اینه دو ما كان زك بيتن که کنزو درهم تیدو او درهموش تو شیب گوری بو پورو بله جماعت از ویدیو قطع کم دو ویدیو گله درش نبیتن سحکنی جماعت مهلا تو کنزو دوی جوابیه و سحکنی جماعت از اینو که هادو کنزو و کمه و دیو ما درهم زری تیدو در کون او اوپن سحکنی دینو که مازیده بن دیو دیش بکینه و سحکنی نوکه تجویر از درهم زری ما پیودن هم نوکه شین پورو پی بکرین سحکنی دینک پورو پی کرم 300 دلار 0.03 دلار دي ما بين ما كريو چونه سپورید ما و لویرت تشتكيكي هاي دافي اوبن كاين اوي واكي شانس خو دي جاربيني فاستي اوي جو بوريد واش بيباتين اگر ان ويلي دان سبينه لويري ما بينش شانسيتين يعني اس بين جو شيم تبدو خلي بدم بورا تجدمون بي هنا داري واش 0.1 دلار بي هو تدار جورا كليه متشو جو شانس هاي نوكي 0.01 دلار بيوت جورا كودي جو بينجون شيم يعني ليدا ما اوه جوري كنزك بموت در يجي هر 4 ساعت جورا كي ايكو هو صوت ديدن نا 5 ساعت نا 4 ساعت ساكنه اوه بيش تمجي 5 ساعت يقت دشي هي يعني جورا ويكي شانس خوب جاربينيه بله جماعت از این تشتاق نشان گونه داوی گلا پورا پیودین اوه هندک جورو بونگو تیتن کیم جورو 0.1 دلار پیود بله جماعت گلن هشت اشتماعی لویرش هندک لعبه تیدو تو شی و لعبو کی و در همه زیاری بخو پیب دست بیخی روزانه شی هوا یاریو کی چند یاریا کی تیدو اوه جگ ویدیو مایی که به ابدیت آخری زیاده کری سكنه و یاری ماسیا خدان که و دی پورا بوده بدست بین یادیش لعبا کت که و چند لعبا کی کنه بله جماعت پشتینگو پورا خر وکرن تقریبا بو 11 دلار کنشین او پورا سحب کن آنکو پورا وکیشن کیشون پورا جماعت تبلا خول او پورا بده سری و سحکنه السری دی تبلا خوله دن هر روز اشتاجی پورا دو سحکنه جماعت نو کم نیک دلار تنه اگر من 10 دلار هون اشیام رکا پای پلی و گویزم و لویرش رکا رقمه لویره چندین والات تیدا هم دیگه این والات عراق آنکه لویره توشه پورو اگر پورت بنا 11 دلار توشه پورو و گویزی پریکا رقمه آنکه پورا دینه بر رقماته دی رقم خود داخل که پوش دیه ویره رقم خود وشاد و لویره بیجیتن که توشه 11 دلار و گویزی و 17 دلار پورت و دیور کلینه آنکه اگر تگل پورا قازانج کن تو دیشه و گویزی بله جماعت تشتگی گرنگ نشوانه دو اوج توشه پورت در همه زیری تو بکری اگر انویلی دین و لویری بای سحکنه اشیم 500 دلار 550 دلار بون پی بین مده 24 ساعت دو و اوج ماه هفتیه که 1000 دلار دشید بمکت 1600 دلار و سحکنه قبل اخیش 3000 دلار توشی که 1000 دلار یا اخیری مکری سحکنه 300 دلار مکنه 3000 دلار اول مده 24 ساعت دو و ده پاکیجه شده کرین بله جماعت پوستیم دو ماهی کد تویه مفایلوی پوستی ببینن و راستی داشته پوسته که باش بو بله جماعت پوستیم جب دو ماهی کد ویا ویدیو لایک و کامنت و شیر کن به هوات خدا جمع فایده ببینن بمینم بخیر و خوشی بخاطر